دو گہگیر و سیدانی پیر۔ نبشتہ کار مہروان مہر۔ منا یات انت، ما سنگت یک رندے سفرے ءَ در کپتیں۔ سفر ءَ برمش ہم گون ات۔ ما کہ سفر ءَ در آیگ ءَ اتیں، گڑا منی پاد ءِ بوٹ سستگ اتاں۔ شہید امداد ءَ وتی پاد ءِ بوٹ کشت و منا دات انت۔ ما نوں وتی سفر ءَ پہ رہادگ بوتیں۔ سفر دراج ات۔ ما دنا وہد ءَ سفر ءَ اتیں، داں روچ ءَ وت ءَ شپ ءِ امبازاں دور دات۔ باریں شپ ءِ کجام پاس ءَ ما سر پہ واب ءَ دور دات۔ گرماگ و زمستان ءِ درمیانی مہلبیں بام ءَ ٹک کتگ ات۔ منا سنگتے ءَ ٹوہینت کہ ناپاکیں لشکر ءِ لہتیں گاڑی کوہ ءَ پترگ ءَ انت۔ ما پہ اشتاپ وتی ساز و سامان زرت و کوہانی ٹیڑاں سر کپتیں۔ بزاں کہ پیدلی لشکر ماہل ءَ آتکگ و مئے پداں گران و پیداک انت۔ گڑا لشکر وہدے آتک، مئے نزیک ءَ رست و سنگتاں وتی جنگی رپک و ہنرانی حساب ءَ جنگ بندات کت۔ ہمے جنگ ءَ فوج ءِ بازیں کارمندے مردار بوت۔ بازینے زدگ و زامبیل بوت۔ چہ لشکر ءِ بازی و چاریں نیمگ ءِ انگر ءَ پد دیر نہ گوست، لشکر ءَ مارا وتی انگر ءَ کت۔ اے سرجمیں روچ لشکر ءِ انگری ءِ تہا گوست۔ ہمے روچ ءَ منا انچیں سردردے ءَ نگیگ و بے چاڑ کتگ ات کہ گپ نہ بیت۔ منا یات انت کہ شہید برمش منی کرا اتک و منی سرے وتی کونڈا کت و نرم نرما منی سرے پریتک۔ برمش منی سر ءِ پرنچگ ءَ ات و من ہمے جیڑگ ءَ اتاں کہ چشیں مہروانیں سنگت، یک نیمگے ءَ ما انگر ءَ ایں و دومی نیمگ ءَ شد و تن، بلے سنگت منا یل کنگ ءِ وڑ ءَ نہ انت۔ لشکر چو مدگ و مور ءَ مئے چپ و چاگرد ءَ شنگ ات۔ من درائینت، برمشو، من و تو نودل چورہ کت۔ نی مشکل انت ما چہ اے انگر ءَ در بکپیں۔ برمش ءَ کندت و گوشت، مہرو، اللہ ہیر کنت۔ انشاءاللہ ما درکائیں۔ چہ اے بے دل و ناپاکیں لشکر ءِ انگر ءَ نودل چورہ نہ بیت۔ ہمے رنگ ءَ اے روچ پہ انگری ما شپ کت و شپ ءَ وتی بانزل چو مہروانی ءَ مئے سر ءَ ساہیل کت۔ گڑا ما در اتکیں دیم پہ وتی سنگتانی نیمگ ءَ و جنزان بوتیں۔ ما کہ سنگتانی نزیک ءَ سر بوتیں، ما دیست کہ شہید امداد ءَ کوہے بزتر کتگ و سنگر گپتگی پہ سنگتانی پاسداری ءَ۔ گڑا سنگتاں شہید امداد توار جت۔ شہید امداد اتک مئے کرا حال و احوال بوت۔ ما نشتیں، کندگ بوت، مزاک ات۔ ہمے وڑا وہد دیما جنزان بوت۔ یک روچے سنگت پدا پہ سپرے ءَ رہادگ بوتنت۔ گڑا شہید امداد مئے اوتاک ءِ ذمہ دار کنگ بوت۔ شہید امداد یک انچیں مہروان و وشروئیں سنگتے ات و ذمہ داریں جہدکارے ات۔ پہ زمین ءَ شیدائی ات، پہ ہاک ءَ دیوانگے ات۔ منا شر یات انت، دگہ یک رندے من، شہید امداد و شہید برمش سیدانی پیر ءِ چیرا نشتگ اتیں۔ شہید امداد ءَ درائینت، برمش و مہروان، شمارا گپے بگوشاں، من وتی زندگی ءَ سک گل و شاد آں، پرچا کہ منی زندگی منی نہ انت، راجیگ انت۔ پدا من و برمش ءَ سکا کندت، مزاک کت بر، بلے امداد بہ بیت و مزاک و مسکرا مہ سگیت، چش نہ بیت۔ ہمے حساب ءَ دگہ چیزے روچ گوزگ ءَ پد لہتے سنگت اتک، مئے مہمان بوتنت۔ پدا ہورانی موسم ات، زمستان ات۔ شما زانیت کہ ہور و زمستانی شپ چہ پیم بنت۔ دراہیں شپ ہورے رچگ ات۔ سنگت تر اتنت و سک باز بزگ اتنت۔ شہید امداد ءَ منا جست کت، مہروان، ترا تیلی پلاسٹک گون نیست؟ سنگت وتا کمو گرم بکننت۔ پرچا شہید امداد دائم ءَ سنگتانی ہاترا جیڑگ ءَ۔ امداد گوں جہداں ایماندار ات و آئی ءَ مدام مستر ءُ کستریں سنگتانی ہیال گور ات۔ مہروانی ات۔ آئی ءَ گوں زمین ءِ بچاں مہر ات۔ ہمے ڈول ءُ داب ءَ وہد جنزان ات۔ سال ءُ ماہ بدل بوان اتاں۔ دژمن ءِ زوراکی گیش بوت۔ دژمن ءَ مزن بند ءِ کوہاں آپریشنے بندات کت۔ روچ پہ روچ حالات نگیگتر بوان اتاں۔ گڑا یک روچے من ءَ سنگتاں ہال کت، امداد ءُ برمش ءِ نمبر ءَ بجن۔ بگوشش کہ ہما جاگہ ءَ مرویت کہ اودا لشکر ءَ انگر کتگ ءُ وتا ہمینگو بداریت۔ گڑا من شہید امداد ءُ برمش ءِ نمبر جنان کت۔ یک نمبرے لگت، بلے کس ءَ فون چست نہ کت۔ من باز رند ءَ نمبر جت، ہچ وڑا کسے چست کنگ ءَ نہ ات۔ اناگت ءَ من ءَ ہندی مردمے ءَ ہال کت ءُ گوشت، مہروان، ہال انت کہ مزن بند ءَ مرچی دو گہگیریں سرمچار شہید کنگ بیتگ۔ من گوشت، نزاناں واللہ، چوشیں من ہال نہ اشکتگ۔ گڑا مردم ءَ وتی فون کٹ کت۔ من پدا سنگتانی نمبر جنگ بندات کت۔ دیر نہ بوت کہ منی سرا فونے اتک۔ من ءَ ہمے گوشتے، امداد ءُ برمش شہید کنگ بوتگ۔ وہدے کہ اے ہال منی گوشاں کپت، منی چمانی ارس چو کیچ کور ءَ ہلک بستاں ءُ من جیڑت، نوں کئے سیدانی پیر ءَ نندیت ءُ گوشیت کہ منی زندگی پہ راج ءَ امانتے ءُ سیدانی پیر ءَ وتی امانت پہ دائمی وتی میار کت۔ شہید امداد جان ءُ شہید برمش ءِ ارواہ آسودگ بات۔ آمین۔